Salam l'Oulidat, ça va, vous allez bien? Alors, تكملة la dérivabilité والexercice اللي قلت لكم خدموه. جا الوقت دابا باش غادي نحاولوا نكوريجيو ان شاء الله كامل. دونك فوتر اتونسيون كيف ما كتشاهدوا هنايا في الشاشه كاين ان بتي رابيل على شنو هي. امتى كنقولوا ان لا فونكسيون اي لي ديريفابل اون اكس 0 سي تو سامبلومون لوrsque لا ليميت ديال اف دو اكس موان اف دو اكس 0 sur x moins x 0 quand x tend vers x 0 égale une limite finie qu'on appelle le nombre dérivé et qui est égal exactement f' dial x0, c'est-à-dire le nombre qui est la dérivabilité. En ce qui concerne l'interprétation géométrique, tout simplement, lorsque la fonction f est dérivable en x0, tout simplement, la courbe c de f admis, يعني عندها une tangente, une droite, même à ça, une tangente au point A d'abscisse x0, l'ordonnée de là f de x0. Cette équation s'écrit sous la forme de y égale f' de x0, facteur x moins x0 plus f de x0. Alors, hop, je vais directement le premier exemple. Il y a f de x égale 5x moins 3 et x0, les candidates de dérivabilité, est 2. Alors, est-ce que cette fonction est dérivable ici? Donc, tout simplement, qu'est-ce qu'on va faire? On va calculer la limite f de x moins f de 2 sur x moins 2 quand x tend vers 2 égale limite شنو هي f de x تاع سيدي هي 5x moins 3 moins l'image ديال 2 ملي غنجيبو l'image ديال 2 ما فيها باس ها هي دابا f de 2 5 fois 2 c'est 10 moins 3 c'est 7 donc هنا غادي نعمل 7 sur x moins 2 quand x tend vers 2 égale limite عندنا العمل سيدي 5x moins 3 moins 7 moins 10 sur x moins 2 quand x tend vers 2 égale limite 5 facteur x moins 2 دابا اش درت بلا ما تدوخ تو سامبلومون عملت ب5 لحقاش انا عارف راسي خصني نتخلص من x moins 2 معلم sur x moins 2 و بيان سور سي x moins 2 moins 10 الفوق 5x moins 10 الا عملتي ب5 تعطيك هاد اللعيبه اللي عندنا هنا دونك x tend vers 2 لا شوز اللي غتسمح لينا نحيدو هادي مع هادي شحال بقات 5 شنو هي 5 الوليدات هي f' ديال 2 شنو هي لا كونكلوزيون دونك f est dérivable en 2 إلا طلبوا مني الانتربريتاسيون حنا موجودين اش غادي نقولو سي دو اف مالو نعم سيدي admis une tangente fine au point A 2 هو l'abscisse ديالها و l'image ديالو اللي هي 7 d'équation شنو هي l'équation اللي نقدروا نقولو tout simplement on va appliquer à la lettre la règle ديالنا y égale f' ديال العدد اللي كتإديفي لا ديريفابيتي اللي هو 2 facteur x moins 2 plus f de 2 application numérique f' de 2 شنو هي la limite اللي خرجت لك donc 5 facteur x moins 2 plus l'image de 2 c'est 7 donc c'est 5x moins 10 plus 7 donc c'est 5x moins 3 donc هذه هي l'équation ديال la tangente. D'accord, ça c'est le premier exemple. Alors maintenant on part directement vers le deuxième exemple. Le deuxième exemple, là, f de x égale 3x carré moins 2x plus 5 و x0 هو 0. Donc ما فيها باس دابا ندير واحد الخدمة خفيفة بعدا شنو هي f de 0. f de 0, tu vas remplacer x ici par 0. Tu auras 5. La définition, bismillah, la définition كتقول limite f de x moins f de 0
sur x moins 0 quand x tend vers 0 égale limite 3x carré moins 2x plus 5 moins l'image de 0 c'est 5 sur x moins 0 ok je prends que c'est moins 0 ou directement x quand x tend vers 0 هنايا bien sûr مشات 5 مع moins 5 اش بقى عاود الحاج بقات عندي limite 3x carré moins 2x sur x quand x tend vers 0 إلا عوضتي دابا هنا بزيرو بيان سور غتلقى 0 sur 0 سا سو فوا كلير أن شكون اللي كاين الفوق واللي كاين لتحت هو السي إكس عمل به الفوق واختازلو مع التحتاني أمور واضحة دونك هادو لي تكنيك دو كالكول لي ليميت نورمالمون التلميذ كيف ما قلنا خصو يكون خدم لي ليميت على راسو باش ما كيبقاش عنده هاد لونديكاب كتولي أمورو مضبوطة وكيقدر يمشي ديريكتومون ما كيتمحنش وكيبدا يجاوب بكل سلاسة de cette façon الناس كتجيب 19 و 20 3x moins 2 quand x tend vers 0 maintenant si je remplace s'il vous plaît 3 fois 0 الله يعاون بقات عندي moins 2 اللي هي اش قولها الوليدات اللي هي f' ديال 0 vous voyez donc là qu'est-ce que je peux dire donc f est dérivable en 0 l'interprétation géométrique tout simplement C de f مالو admis une tangente fine au point مثلا h0 et l'image de 0 c'est 5 هاد لا طونجونت ستين droite شنو هي ليكواسيون ديالها tout simplement t 2 points y égale f' de 0 facteur quoi x moins 0 plus f de 0 alors application numérique f' de 0 c'est moins 2 x moins 0 ce n'est que x f de 0 c'est 5 hop rapidement ها هي la tangente alors maintenant on va directement l'exemple numéro 3 عندنا العام سيدي 1 sur 3x carré plus 4x x0 égale 3 donc c'est un polynôme de deuxième degré donc نشوفو مزيان هاد l'exemple هذا ما فيها باس نعم سيدي نبداو ب f de 3 لحقاش غنحتاجوها في داك الحساب donc 1 sur 3 c'est 1 sur 3 fois 3 carré plus 4 fois 3 donc كتعرفوا مزيان اني جيم با لا كالكولاتريس ici donc c'est pas la peine سوا تحيد 3 مع 3 سوا تقول 9 على 3 هي 3 المهم ان هادشي كاين فيه 3 و4 في 3 هي 12 و 3 و 12 نعم سيدي هي 15 alors la limite ديال f de x moins f de 3 sur x moins 3 quand monsieur x tend vers 3 égale limite شنو هي f de x نعم سيدي 1 على 3 x carré plus 4x moins l'image de 3 moins 15 c'est intéressant هاد l'exemple في الكالكول ديالو مزيان x moins 3 quand monsieur x tend vers 3 à votre avis, si tu remplaces maintenant x ici par 3, tu auras sûrement 15 parce qu'avec cette formule qu'on a trouvé 15. Donc 15 moins 15 c'est 0 et 3 moins 3 c'est 0. Donc c'est une forme indéterminée. Donc puisqu'on a un polynôme deuxième degré, donc je vous conseille directement d'utiliser la méthode rapide. اللي سميناها بيناتنا سميناها اش هاديك سحيري بيري الله يرضي عليك. D'accord. Pourquoi هنا on a trouvé 0 parce qu'on a remplacé x par 3 donc automatiquement داكشي تعلمنا غتكون x moins 3 فاكتور فتح القوس نعم سيدي ها مزيان هاد ليكزامبل ديما كدير العدد اللي مضروب في x كاري خالي 1 على 3 نضرب في x كاري غتكون حاضره 1 على 3 هنا
وهنا تعمل إكس نعم سيدي، وهنا بعد شوية أسد القوس، وهنا باش تعرف هاد الخوة اللي عندك هنا فاش غنضرب ناقص 3 بالإشارة ديالها كتقراها باش تلقى ناقص 15 زائد 5. Très bien, sur x moins 3. Quand x tend vers 3 égale limite. Donc هذا ملي غيمشي مع هذا الله يعاون غتبقى عندك أول حاجة limite de quoi 1 sur 3 x plus 5 quand x tend vers 3. Maintenant si tu remplaces 1 sur 3 fois 3 c'est 1. 1 plus 5 c'est 6. Donc encore une fois, elle est dérivable. Et 6, il y a f' de quoi? De 3. Donc la conclusion, donc f est malha est dérivable en 3. L'interprétation géométrique, C de f malo admis une tangente fine au point C. مثلا l'abscisse ديالو هو 3 فين درسنا la dérivabilité والordonnée ديالو هو l'image ديالو par la fonction f. donc 3 15 هاد la tangente c'est droite. شنو هي l'équation ديالها؟ d'équation T مثلا de point y égale la fameuse relation de la tangente y égale f' de quoi? De 3 facteur x moins 3 plus f de 3. Donc f' on a déjà trouvé le résultat de la limite, c'est 6 facteur x moins 3 et f de 3 c'est 15 comme on a vu au départ. On شروط 7 6x moins 18 plus 15. Donc 6x 15 moins 18 c'est moins 3. Et voilà encore une fois l'équation de la tangente. نمشيو نعمل سيدي دابا نمشيو ديريكتومون ليكزامبل 4. L'exemple 4 نعم سيدي. Voilà, عندنا une fonction intéressante. C'est moins 3 sur x, c'est bien. C'est une fonction اللي كتكون الرسم ديالها على شكل hyperbole. شفناها في tronc commun. Toute fonction de type a sur x a positif ولا négatif ماشي مشكل كيكون لا كورب ديالها كتكون hyperbole. دونك اجي نشوفو دابا هاد f واش dérivable au moins 2 ولا لا. Alors comme d'habitude je vais commencer par le calcul ديال l'image. Alors f de moins 2 c'est moins 3. Tu vas remplacer x par moins 2 sur moins 2, c'est-à-dire c'est 3 sur 2. مرحبا مكاينش مشكل. La définition qu'est-ce qu'il dit? Limite f de x moins f de moins 2 sur x moins 2. Il faut être vigilant في هاد اللعيبات هادو ورد البال ديالك مزيان طبق داكشي على لا lettre ديال لا ريغل وما تخافش. quand x tend vers moins 2 égale بسم الله limite شنو هي f de x moins 3 sur x. alors moins l'image ديال moins 2 هي 3 demi donc tout simplement moins 3 demi. وهادشي كامل على اش على x moins 2 c'est plus 2 quand x tend vers moins 2. alors باش تنصحني يا ولدي هنايا هنا tout simplement je vais essayer انني نوحد المقامات الفوق ومولا نحن دونك ستيب باي ستيب دقه دقه. لو بليز امبورطون دابا هو ان الانسان يدرب مع راسو على الكالكول بالخدمه اللي خاصها تشد الريتم ديال الخدمه. alors نورمالمون مقام واحد هو هدف هذا دونك سي 2x. alors فاش ضربنا هاد x 2 فاش غنضربو هاد ناقص 3 في 2 غتولي موان 6. فاش ضربنا هاد 2 في x فاش غنضربو هاد ناقص 3 في x دونك موان 3x. سي كون x tend vers موان 2. لاحظ معايا الا كنتي مريقل هاد x بلس 2 اللي كاينه لتحت هي اللي خاصها طير
علاش؟ لحقاش راه هادي هي إكس موان هاد خينا موان دو سي بلوس دو، دونك سيغمون هي اللي كتجيب الزيرو على زيرو هي اللي خاصها طير. لاحظ معايا 60 إيكال ليميت. الوغ هنايا إلا بغيتي خلي هاد إكس بلوس دو عليك في التقار، خلي هاد دوز إكس هنا، طلع الفوق وقول لي شي لعيبة كتبان لك كاينة هنا وهنا، هي موان تروا خالي. هاهي فاش نضرب موان، لاحظ معايا انا نسبق اكس باش نخرجها مباشره كتبان هادي، ها هي اكس. فاش نضرب موان 3 هنايا فاش نضربها في بلس 2 كون اكس طونفيغ موان 2. هنا تقدر شي وحدين فيكم ما تبانش ان هادي غتمشي مع هادي، انا غنبينها لك باش بالبارودي بالمهل كيتكال بود المجهل. دونك موان 3 فاكتور اكس بلس 2 sur 2x fois 1 sur x plus 2 quand x tend vers moins 2. قلتي شي حاجة، ها أنا ها نتا عندك أ على بي ومقسومين على سي أخالي محمد، راه هي أ على بي فالمقلوب ديال سي. قلتي شي حاجة أرجع للإعدادي. دونك هادي غتمشي مع هادي وغتبقى عندي اش ليميت موان 3 فوا 1 سي موان 3 مكاينش مشكل سور كوا سور 2 اكس. هادشي اللي بقى ياك. فوالا كون اكس طونفيغ موان 2 عوض بموان 2 وتبرع عليا مع راسك. موان 3 سور 2 في موان 2 دونك سي موان 3 سور موان 4. دونك en fin de compte c'est 3 sur 4. C'est intéressant هاد l'exemple اللي هي اصلا f prime de quoi ديال moins 2. Donc comme vous voyez il est aussi dérivable. Donc f est dérivable en moins 2. L'interprétation géométrique ou la graphique خبار في راسك دابا قضية كتعاود c de f admis une tangente fine au point. Quel point? Point D اللي عندو l'abscisse ديالو هو moins 2 و l'ordonnée ديالو هو l'image ديال moins 2 c'est-à-dire 3 demi. واخا هاد لا طونجونت واش ان دغوات؟ عندك الحق ان دغوات. دونك شناهي ليكواسيون ديالها؟ ها هي نعم اسيدي ما بعيدة عتادلة كاع لي زيليمون كاينين. ليكواسيون طق تي دو بوان y égale f prime ديال موان 2 facteur x moins moins 2 c'est-à-dire x plus 2 plus f de 2. donc f ديال moins 2 هي 3 sur 4 ها هي نعم اسيدي x plus 2 و f ديال 2 f ديال 2 voilà هي 3 demi donc plus 3 demi donc c'est 3 sur 4x plus 3 sur 4 fois 2. إلا كنتي قافز حيد هاد 2 مع 2 من التحت تبقى عندك 3 دومي وعندك واحد 3 دومي عاوتاني ونص ديال شي حاجة على النص ديال ديك الحاجة. نورمالمون هي ديك الحاجة داكوغ. دونك ها هي نص هذا نص ديال 3 وهذا نص ديال 3 إذن راه هي 3. دونك 3 sur 4x plus 3 هذه هي l'équation de la tangente. دونك وصلنا ليكزومبل 4 إلي موغ. لي زيكزومبل الاخرين خلعوكم واقيلا شويه غيكون بحال هذا. ولكن انا متاكد ان كاين دي زيلات تبارك الله اللي غيكونوا داروا هاد اللعيبات هادو وعرفوا ليهم. ما عليناش على بركه الله. Au départ, je vais calculer l'image ديال 1. L'image ديال 1 c'est 1 sur 1 plus 1 donc c'est 1 sur 2. La définition, qu'est-ce qu'il dit? Limite f de x moins f de 1 sur x moins 1 quand x tend vers 1 égale limite f de x c'est x sur x plus 1 moins l'image ديال 1 c'est 1 demi ها هي نعم زيدي sur x moins 1 quand x tend vers 1.
égale limite. Alors, et là, à votre avis, qu'est-ce que je peux faire? Tout simplement, je cherche à simplifier x moins 1. Ok, باش x يبان x moins 1 خاصك ما تبقاش تخلي هاد الشتات، هاد الشتات خاصك تجمعو باش غتجمعو باش توحيد المقامات. تير على الله. دونك هنايا عندي x moins 1. المقام واحد يا أخي يا أختي هو جوج فاكتور x بلس 1 بين، لحقاش هذا ما هو مضاعف ديال هذا وهذا ما هو مضاعف ديال هذا، أضرب الصداع في الصداع. دونك هنايا فاش ضربتها لي في 2 x تضرب في 2 تولي 2 x هنا موان، رد البال موان 1 في هادشي اللي بغا سلامة راسو، موان اونتر بارونتيز x بلس 1 كون x تون فيغ 1 ايغال ليميت. الوغ x moins 1 ما غندويش معاه هنايا، 2 فاكتور x بلس 1 ما غندويش معاه هنا، هنا انشر وبسط 2x moins x moins 1 quand x tend vers 1 égal عندك دير ليا بحال شي بقالين كتحيد هاد الجوج مع هاد الجوج، رد البال هادي راه نضرب في المقام كله متفق معاك، ولكن هادي لا. دونك سي لا ليميت، اجمع خلي حسب جوج x ناقص x هي x. دونك x moins 1 sur 2 facteur x plus 1 فوا، بلا ما تقول لي زربتي عليا راه هي اللعيبه اللي قلنا قبيله، كون x tend vers 1 سماقو فيلا سكوفاندرا، اش بقى هنايا ليميت 1 sur 2 facteur x plus 1 quand monsieur x tend vers 1. عايش دابا عوض مع راسك، 1 plus 1 c'est 2, 2 fois 2 c'est 4, donc c'est 1 sur 4, donc c'est f' de 1. Ça veut dire que f est dérivable en 1. Et l'interprétation géométrique ou la graphique, c'est de f admis une tangente au point نقولو مثلا A 1 demi d'équation T. Alors y égale f' de 1 facteur x moins 1 plus f de 1. Alors f' de 1 c'est 1 sur 4 facteur x moins 1 ou f de 1 c'est 1 demi. ها هي العلامة سيدي. Alors انشر وبسط 1 sur 4x moins 1 sur 4 plus 1 demi. Donc c'est 1 sur 4x. Alors دابا إلا قلت لك نص ناقص 4 هي 4. عايشة كاني سير اخويا، واحد المقامات اللي داكشي اللي بغيتي دير. بالنسبة لي أنا نص ناقص 4 راه هي 4. دونك الأمور واضحة. حاول تستغنى على الكالكولاتريس أولدي بنتي، باسكو نورمالمون هاديك راه سميتها المكلخ. دونك ليكزومبل 5 الله يعاون تغيس. راني ليكزومبل نيميرو 5 non pardon راني ليكزومبل نيميرو 6. بسم الله comme d'habitude je commence par le calcul de f ديال moins 1. فيما بان لك x حط في بلاصتو moins 1. لاحظ معايا شتيه فيما بان ليا x كنحط في بلاصتو moins 1. ديكو ولات عندي هنا moins 1 وهاد الموا مع هاد الموا هو بلس و 1 sur 1 c'est 1 donc c'est 0 ماشي مشكل. limite maintenant f de x moins f de moins 1 sur x moins 1 quand x tend vers moins 1 égale limite f de x نعم سيدي هي x moins 1 sur x moins 0 لحقاش l'image ديال moins 1 هي 0 sur x plus 1 quand x tend vers moins 1.
الوغ ما نبغيكش اولي، مبغيكش بنتي توصل لهاد المرحله هادي وتبدا تبانيكي وتقول اواه شنو هادشي اللي خرج ليا. تبت، خلي رجلك شادين في الارض، قول بسم الله وسير على الله. قول اش نقدر ندير، ابسط حاجه تفكر فيها شناهي، وتوحيد المقام هاك. دونك هنايا اكس مقسوم على واحد، شنو مقسوم على اكس، دونك ضرب المقام ديالها في اكس حتى يتضرب في اكس تولي اكس كاري. ديجا موان زان مقسوم على اكس غيان شونجي. ايوا شوف اخالي اش بان لك الفوق، اكس كاري موان زان فاش فكراتك هادي اباه. هادي راه ايدونتيتي روماركابل عاديه جدا، ا كاري موان بي كاري. دونك ايغال ليميت x moins 1 facteur x plus 1 sur x عطف مقلوب لتحتاني. هاني نعم سيدي. دونك الامور بدات كتوضح ولله الحمد. x plus 1 مشات مع x plus 1 ولات عندي ليميت x moins 1 sur x comme monsieur x tend vers moins 1. Et maintenant, qu'est-ce qu'on va faire? Bien sûr, on va remplacer x par moins 1. On va chercher moins 1, il y a moins 2. Au moins 1, il y a moins 2, à moins 1, il y a 2. Au 2, il y a 2, il y a l'image par la fonction dérivée de moins 1. Donc, comme d'habitude, donc f est dérivable en moins 1. L'interprétation graphique ou la géométrique, tout simplement, qu'est-ce qu'on dit? C de f admis une tangente fine au point B moins 1, l'image dialo 0. D'équation comme d'habitude, l'équation de la tangente. Avant de commencer la correction, là, des élèves du baccalauréat qui sont l'équation de la tangente. Qui ont des examens de baccalauréat. Alors, je vais la chance là, alors l'équation est T entre parenthèses y égale f' de moins 1 facteur x moins 1 سمحوا لي نكتب مباشرة plus 1 plus f ديال moins 1. alors f' ديال moins 1 c'est le nombre خرج لي هنا, donc c'est 2 facteur x plus 1 و f ديال moins 1 au départ لقيناها 0, donc لا شيء جديد 2x plus 2y طق. هذه هي l'équation de la tangente de l'exemple numéro 7. والآن سيداتي سادتي, mesdames et messieurs, attachez vos ceintures, on va décoller. On va décoller vers l'exemple numéro 7 que j'ai choisi parmi beaucoup d'exemples pour vous mettre en difficulté de calcul. Donc d'abord la définition, راكم عارفينها, mais les calculs فين parfois كاين تبلوكاو, donc خصنا développer les calculs, c'est-à-dire lorsqu'on maîtrise un principe, on cherche des cas avancés pour améliorer notre calcul, parce que tout simplement le secret de l'élève brillant, c'est le calcul. La définition راه سهله, نجيب امي فاطمه, نجيب مونغوليا يفهمها, مي لو كالكول اللي خصني نتدرب عليه مزيان باش مبقاش نحلف بزاف ديال الحالات. يعني لا بليبار دي كان نكون كنجبدهم كنخرجهم على بركه الله. ما عليناش, نبداو نعم سيدي كوم دابيتود باش باف ديال 4. الوغ بسم الله, فيما بالك اكس عوضو ب 4 وبشويه عليك, ما نقولش لي هادشي صعيب. لا راسين دو 4 سي 2, 2 sur 2 c'est 1. Pardon, 4 sur 2, c'est 2. Donc 2 plus 2, c'est 4. مزيان. Alors, على بركة الله, la définition اش كتقول, limite f de x moins f de 4 sur x moins 4 quand x tend vers 4 égale limite f de x, c'est la racine carrée de x plus x sur 2 moins 4, le tout sur quoi? Sur x moins 4 quand x tend vers 4 égale.
الوغ شحال من واحد غيوقف هنا غيبقى يشوف يبقلل في عينيه غادي يقول نورمالمون هادشي صعيب بشويه اخويا ما نقول صعيب حتى نستنفذ مع جميع الحلول. الوغ عندي في المقام الاخر اكس موان 4. هنا الى سمحتوا لي غادي نعمل بجوج، باردون ماشي نعمل بجوج غادي نوحد المقامات بجوج. دونك هنا فاش غنضرب هاد لا راسين في دو، دونك دو راسين كاري دو اكس بلس اكس موان 8 كون اكس تنفير 4. الوغ دونك هنا ايغال هنا بدات زيار السنطة خالي محمد. اول حاجة غادي ندير الرق، غادي نحط هاد جوج هنا غندير فوا وغادي نعمل نعم سيدي المقلوب ديال هادي اللعيبه اللي درنا من قبيله عاوتاني على بي على سي راك عارف. هنا الا سمحتوا لي بالنسبه ليا انا لو دوغري ديال اكس كبر من لو دوغري ديال راسين دو اكس، دونك غادي نرتب بهذا الشكل موان 8 كون اكس تنفير 4. انا بالنسبه ليا لوغسكو جو فوا اكس في ان فورمول معاه لا راسين دو اكس كنقول الله علاش، باسكو بحال لقيت شي حاجه شي بولينوم دوزيام دوغري، لحقاش هاد المسخوط اللي هنا هاد اكس راه هو الكاري ديال هاد لا راسين دو اكس. الا رفعتي لا راسين دو اكس او كاري تعطيك اكس. دونك اسمح لي نقدروا ندير واحد اللعيبه الله يرضي على ولدي الا كان ممكن. هنا غنرفعوا الايقاع شي شويه ولكن ما نبغيكش بلايكات تبقى مسهوك، فيق معايا شويه. واش نقدر انا وياك نتخيلوا في بلاصه ديال لا راسين دو اكس نتخيلوا ان كاينه واحد تي، مثلا حنا غادي نصبغوا لا راسين دو اكس بالتي. هذا سكون ابيل لو شونجمون دو فاريابل اي فوز الي فوار كومون سافا زعما اميليوري لو كالكول ديالنا وغيبان لك فريمون تري سامبل. على بركه الله سير على الله. الوغ تبع معايا اون بوز تي va remplacer la racine carrée de x automatiquement. اوتوماتيكمون اش غادي تولي عندي تي كاري الا سمحتي ليا، الا قلت تي كاري هي لا راسين دو اكس او كاري يعني هي اكس. دونك دابا كيبان لك باش غنعوضو راسين دو اكس وباش غنعوضو اكس. دونك لا ليميت دوفيان لا ليميت تبدلات دابا. ليميت هاد اكس شنا هي تي كاري بلس دو راسين دو اكس يعني بلس دو تي موان 8 سور دو فوا 1 سور شنا هي اكس تي كاري موان 4. هنا بيان سيغ مبقاش كيدور اكس اذا خصو يولي يدور تي. اسمح لي هنايا كون مسيو اكس طون فيغ 4 دخل 4 هنا غاسين دابا اكس اللي كان غادي الربعة، دونك لا غاسين ديال الربعة هي شنا هي جوج، اذا تي طون فيغ 2. اذا هنا غتكون عندي تي طون فيغ 2. هنا ما كتبانش لك اخالي سميتو بولينوم دوزيام دوغري. إلا عوضتي بجوج جوج و ستة ربعة، جوج جوج ربعة، ربعة و ربعة تمنية، تمنية ناقص تمنية صفر. دونك هنا ما كتبانش لك زعما ديك اللعبة ديال الحل البديهي. هنا ما كتبانش لك تي كاري موان دو كاري. تي كاري موان دو كاري سي ايدونتيتي روماركابل. دونك بسم الله ليميت. الوغ هنا غادي نفاكتوريزي دونك سي تي موان دو إلا سمحتي باسكو لورسكو جو رومبلاس تي بار دو جوري زيرو. فاكتور تي كاري نضربو في شي حاجة دونك تي مباشرة. فاش غنضرب موان دو باش نلقى موان 8 سي بلس 4 sur 2 fois à l'identité remarquable à Khali t moins 2 facteur t plus 2 ولا ما دوخنا هاد 4 راهي 2 كاري t envers 2. كاين شي حاجة الفوق لتحت السما قفيلة سكوفاندرا. دونك اش ولات عندي يا خالي t plus 4 fois 1 هي t plus 4 وهنا نعم سيدي 2 facteur t plus 2 quand monsieur t envers 2. عوض دابا مع راسك سيدي. alors 2 plus 4 c'est 6 2 plus 2 c'est 4 fois 2 c'est 8. كاين شي اختزال قسم على جوج قسم على جوج c'est 3 sur 4. حنا لقيناها donc f prime de 4. et comme d'habitude donc f est dérivable en 4. Et l'interprétation graphique, c'est de f admis une
tangente فين au point نقولو نعم سيدي مثلا l'abscisse ديالها هو 4 والأردن ديالو هي 4 l'image d'équation comme d'habitude d'équation t entre parenthèses 2 points y égale f' de 4 facteur x moins 4 plus f de 4. F' c'est 3 sur 4, x moins 4, ou f de 4 c'est quoi au départ? C'est 4. On شروع 7. Donc c'est 3 sur 4x. تخيل معايا 3 sur 4 في moins 4. أصلا 4 تمشي مع 4 وتبقى 3 في moins 1 هي moins 3. وهنا عندي plus 4. Donc 3 sur 4x. 4 moins 3 c'est 1. Alors la dernière tangente اللي لقينا هي هذه. والخبار في راسكم هاك شنو هي هذه؟ دي اند سيتادير كملنا ليكزارسيس بصحة والراحة. دونك تقريبا واحد 36 ولا 37 دقيقة تبحر مع راسك في هاد لي زيكزامبل، خدمهم افيك امور وصدي ربي غادي يوفقك ان شاء الله. ان الله لا يضيع اجر من احسن عملا. ولذاتي تهلاو في راسكم، ريحوا في داركم، حنا غادي نجيو حتى عندكم، حنا معكم على طول ان شاء الله. بون كوراج، الله يوفقكم. باي باي، تحياتي للوالدين. باي باي.